Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Alors, on va continuer toujours et dans la deuxième partie, on va faire deux activités de production écrite. Nous avons la première qui est le résumé et la deuxième qui est produire une lettre ouverte. Alors, on commence en premier par vous parler de tout ce que nous avons parlé dans la première partie. Donc, dans la première partie, on a parlé, on a fait l'analyse de ce texte, on a montré quelques astuces pour qui facilitent la compréhension et l'analyse d'un texte. Puis dans cette partie, on va vous faire comme initiation à la production écrite. حبيت نقول لكم بلي في هذه لابارتي هذه راح نوريو لكم تدريبات كيفاش تتعلموا ديروا لو ريزومي وديروا لا برودكسيون تاع رساله مفتوحه. حبيت برك نقول لكم je voulais vous dire que le résumé il est l'action la plus importante في الكورسيس سكولير تاعكم. اهم حاجه هي الريزومي. اذا قدرتوا ديروا لو ريزومي خلاص راكم فهمتوا النص، راكم جاوبتوا على الاسئله، راكم درتوا الكونط روندو، خلاص راكم ضمنتوا العلامه تاعكم. حتى في البكالوريا حنايا شغل اون سو بريبار بور لو بكالوريا. دونك حنا لو تكست تاعنا واش هو؟ سي ان تكست ارغومونتاتيف، عنده دو بوين دو في ولا ان بوين دو في. عندنا ان بوين دو في، دونك on émet une seule opinion. alors هذا لو تكست تاعنا لو بلان تاعو il est accumulatif ولا نسميوه l'inventaire، عنده سوا بور سوا كونتر. هنا راح نجبدو لا تيز تاعنا. ها هي ليك لا تيز تاعنا. شوفوا l'utilisation des feux d'artifice au cours des fêtes de mariage est devenue très répandue. la thèse تاعنا دائما نلقاوها في البدايه، الرأي تاعنا نلقاوه في البدايه. كيفاش نعرفوه باللي هو الرأي؟ شوفوا نلقاوه هنا ولا نلقاوه كي نخلصوا شغل لي زارغومون ولا لي كوز، هذوك شغل نلقاوه هنا. دونك هو واش قالكم؟ راح تلقاو فيه ان مو شغل فيه باغ اكزومبل ريبوندو. ريبوندو منتشر. هو واش راه يقصد؟ ريبوندو عنده هو d'après lui c'est comme si c'est inquiétant، c'est quelque chose qui inquiète، elle s'est propagée. donc c'est هذا هو le mot péjoratif qui montre que c'est la thèse. alors هذه هي المرحله الاولى تاع البلان تاعنا. صافي واش قلنا؟ حنا دائما كي نحبوا نديروا لو ريزومي لازم نجبدوا لو بلان. صافي خلاص جبدنا حنا لو بلان، هذه لا تيز. من بعد راح نجبدو علاش سي انكيتون، علاه بوركوا. هنا راح لقينا حنا هضرنا في هذا التكست من قبل، قلنا باسكو لي جون بصح راهم بزاف يديبونسيو في راهم يبذلوا بزاف، ومالغري راهو غالي، لي بري تاعهم اكزوربيتون، مي هكذاك سي ترو شير، وهكذاك راهم ليك الغاسبي، سي ان غاسبياج. من بعد راح نهضروا باللي سي اون جين بور لي زابيتون. علاش؟ باسكو حنايا راح نشوفوا باللي يسمى هاي وراهي نويزون سونور، يسمى هنا شغل الاصوات هذوك يقلقوا الناس. ومن بعد راح نشوفوا حاجه واحده اخرى. اونفان قال لك هذو قال لك لا بيرت دو لا في، وكاين لي برولور كاين اللي يفقدوا البصر تاعهم باسكو كي يطلع هذاك الاخر هذاك لي فو دارتيفيس يعاود يهبط، يطلع ماشي في طريقه صحيحه، يعاود يهبط له على عينه. وكاين لي برولور اللي يتحركوا. هذا هو علاش مقلق، خاطر كاين قلنا الغاسبياج وقلنا هذو خلاص فهمنا. من بعد هو هضرنا على لي كوز هذوك تاع لا بروباغاسيون، علاش الناس كامل يقدروا يشريو هذو الاخر. عطاونا علاش. مع الاخر الى انتربيلي les autorités à mettre fin à ce problème. هذا هو كل البلان تاعنا هو الافكار، ولكن حنا نجبدوا الافكار على حساب النص تاعنا. النص تاعنا هذا ارغومونتاتيف، الوغ حنا نمشوا بلا استراتيجي تاعو. خلاص حاولنا حنا واش درنا. راح تحترموا vous allez respecter le plan du texte. ما تجبدوش الافكار اللي من الاخر تقلبيها من الفوق ولا نو، ما عندكش الحق. n'ajoutez pas n'ajoutez pas des informations ولا opinions ولا
يعني respecter être fidèle au contenu du texte au plan du texte. ما تغيروش بزاف. انا ما بون هنا تقدروا ديروا ريفورمولاسيون مي انا ما درتش بزاف باسكو المهم تاعي نجبد الافكار برك ماشي نبدلها. من بعد حتى نتعلم نجبدها من بعد مره اخرى نحب نريفورموليها باش نخدموا مع لي زيلاف مساكن اللي ما يعرفوش باش يتعلم برك يجبد. من بعد كي يجبد يولي يفهم النص تاعو ومن بعد يولي بالعقل يحب يبدل. هذا هو. راح نجبدو قلنا لا تيز تاعنا لي زارغيومون تاعنا وهذيك الفكره اللي جايه في ذاك الباراغراف والفكره تاع الاخر وراح نحطو ريزومي تاعنا. راح نحيو لي زيكسبليكاسيون هذوك entre parenthèses les reformulations راح نحيو comparaison راح نحيو الريلاتيف هذيك راح نحيو كلش اي حاجه اللي تعاودوها ولا نحيوها اللي تشرح ولا تعطي امثله ولا illustration ولا نحيوها. donc feu d'artifice un danger. L'utilisation des feux d'artifice au cours des fêtes de mariage est devenue très répandue, surtout parmi les jeunes qui les achètent exagérément ou par excès, malgré leur prix exorbitant. Ces explosifs gênent les gens et peuvent provoquer des dangers, j'ajoute un S, pour leur santé. Alors, si les autorités ne maîtrisent pas la vente de ces pétards, on s'attendra à de grands dégâts. يعني كوارث كبيرة. بون لي بيتار هذوما نفسهم لي فو دارتيفيس يعني هذا هو قال لك باللي راه مقلق يعني الاستعمال تاعها. علاش مقلق؟ خاطر بزاف يعني راهم يبذروا يشرو بزاف مالغري لو بري هذاك تاعهم الغالي وراه يدير دي دونجي بزاف كيما لا بيرت دو فيو كيما هذه هي. راح نشوفوا دوكا سوجي نيميرو 2. قال لكم سوجي نيميرو 2 voilà. Donc l'utilisation des feux d'artifice dans une salle des fêtes qui se situe près de votre quartier dérange les habitants. Rédigez une lettre ouverte normalement d'une dizaine de lignes pour le wali de votre wilaya dans laquelle vous lui informez de ce problème et en lui proposant d'éventuelles solutions. يعني راح تكتبوا une lettre ouverte راح تقترحوا له يعني حلول. شوفوا انا نوريت لكم طريقه تكتبوا بها كامل lettre ouverte. bon عندكم العدد هاهي عندكم limiteur groupe de lycéens en première AS du lycée يعني مدوي ولاية BBA. l'objet تاعنا à son excellence monsieur le wali de Borj mais c'est pas l'objet non هنا c'est le destinataire تاعنا pardon. صافي هنايا هذا هو. bon هنايا تقدروا bon هنا قلنا c'est le destinataire يعني à qui nous avons envoyé la lettre يعني لمن بعثنا هذه الاخر à son excellence monsieur le wali de Borj Bouariric. يعني هنا قلنا حنايا ليميتور اللي بعثنا هذه لا دات هذا اللي بعثنا له. راح تقدروا تزيدوا من تحت هكذا اوبجي يعني علاش بعثنا هذه باغ اكزومبل تقولوا له notre quartier est dérangé par les feux d'artifice يعني تقدروا تزيدوا هذه يعني جينيرالمون كاينه. بون هذه لا فورمول دابيلاسيون مسيو لو والي كي شغل راك تهضر معاه مسيو لو والي. شوفوا هذو كامل افيك لو روج هذو كامل تقدروا تعاودوا تكتبوه. Nous avons l'honneur de solliciter votre excellence de bien vouloir accorder un intérêt particulier à la lecture de notre lettre. Voilà. Nous sommes un groupe de lycéens qui font partie d'une association. Nous aimerions bien attirer votre attention sur une situation qui nous préoccupe et qui porte atteinte à notre cadre de vie. En effet, chaque jour, on utilise des feux d'artifice dans une salle des fêtes qui se situe juste à côté de notre quartier et dérange les habitants. C'est pourquoi on vous propose d'interdire sérieusement l'importation de ces pétards et mettre fin à cette vente avant qu'une catastrophe survienne. Dans l'attente d'une suite favorable, veuillez agréer monsieur le wali l'expression de nos salutations distinguées. وشوفوا هنايا la signature تاعنا. شوفوا راح نشرح لكم مليح هذه la formule d'appellation يعني تاع النداء monsieur le wali.
Alors نزيدو هنايا قالو nous avons l'honneur de solliciter votre excellence de bien vouloir accorder un intérêt particulier à la lecture de notre lettre. يعني قالو عندنا الشرف باش يعني يعني اللي اهتممتوا بقراءة لا لتر تاعنا وكلش الرسالة تاعنا. بعد راح هذه كامل تستعملوها في كامل لي لتر. Voilà nous sommes un groupe de lycéens. bon هنايا هذه voilà nous sommes un groupe de citoyens ولا un groupe de lycéens, un groupe d'infirmiers, un groupe d'enseignants. bon تحبس من الجروب هنا وتحبس صافي نتوما يعني على حساب وينهم نتوما هنا اللي تبدلوا. bon هنا جروب دو ليسيان. ومن بعد نو زيمغيون شوفوا هنا استعملنا لو كونديسيونيل يعني كشغل بالادب استعملنا حاجه المود تاع الادب تاع لا بوليتيس. بيان اتيري حبينا يعني ناتيريو لاتونسيون تاعكم سور اي سيتوياسيون كي نو بريوكوب يعني حبينا نوجهكم ولا ناتيريو لاتونسيون تاعكم انتباه تاعكم لواحد الحاله اللي راهي تشغل فينا اي كي بورت اتنت ا نوتر كادر دو في اللي راهي تقيس في الحياه تاعنا. هذه ثاني تقدروا كامل تستعملوها. En effet, chaque jour, on utilise des feux d'artifice dans une salle des fêtes qui se situe juste à côté de notre quartier. هنا درنا على مشكل انه هادو قدامهم une salle des fêtes كيما حنايا عندنا لا salle des fêtes يعني قدامنا يعني كبيره تاع الحكومه يتو في الحفلات والاخر. ثاني كاين ضجيج بزاف في اول نوفمبر ثاني ضجيج حتى للصباح. الوغ هذه هي كي سو سيتو جوست ا كوتي دو نوتر كارتي اي ديرانج. هنا استعملنا ديرانج لي زابيتون. سي بوركوا لهذا on vous propose نقترحوا لكم d'interdire sérieusement l'importation de ces pétards et mettre fin à cette vente avant qu'une catastrophe survienne. هذيك الشغل هزيتهم منا انسبيريتهم منا. هذه هي تقدروا تزيدوا ديروا لي زارغيمون par exemple d'abord ça cause des brûlures, ensuite par exemple elle peut provoquer des pertes de vue, ou par exemple ça gaspille l'argent des jeunes. هذه هي تقدروا تحطوا d'abord ensuite enfin. mais هنا ما حبيتش نكثر بزاف. هنا صافي c'est pourquoi on vous propose d'interdire sérieusement. هاي راه حتى لهنا قبل ما تحدث كارثه. بعد هذه تقدروا تستعملوها. Dans l'attente d'une suite favorable, veuillez agréer Monsieur le Wali l'expression de nos salutations distinguées. هذه تستعملوها وديروا لا سيناتور تاعكم. ان شاء الله كنتوا فهمتوني بزاف. ومالغري راهو بزاف يقولوا لي كي تهضري بزاف والله غير مانيش نهضر بزاف. الله غالب. هذا هو انا مانيش نمد لكم في حاجه يعني نقدر نلخصها ولا اي حاجه مهمه ولازم نهضر فيها وهذا هو العلم. ونخليكم ونقول لكم سلام.